شیر تنالی الوداع بولا صاحب البلوکلا لقاش شوم سروس اور عزیز شاہد بنائے صاحب چک مرزا نال تعلق بلک برادران بیٹھے ہوئے میں آخری بول پڑھنا ہے قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد تقریر کرنا ٹائم کو نشاٹ نکالے ہے کہ سرکار مدینہ چھوڑیا رات دی تاریکی وچ نانے نے روزے پر جڑے لفظ استعمال کیتے نے جڑے روئی گئے خطاب کیتا نے اے بابا حضور میں وہ حسین جڑا سرکار دی گود وچ بنیا آیا میں وہ حسین جس نے گلے پر پیار تا اٹھا پر دے رہے سیو میں وہ حسین جس دی خاطر نماز لمبی کیتی وے اج حسین مدینہ چھوڑنا پیا سرکار الوداع کیتی لال جا آخری بول سلطان درد بھریا سنیا ہے او مدینہ چھوڑنے پہ جس مدینے دی گلیاں وچ رولی پلی تے جوان ہوئے کیا آواز اڑے پہ اڑے بابا حضور یا حبیب اللہ یا رسول اللہ والا میرا پیغام آخری ہے بسم اللہ سارے فراشوں کے ساتھ دن آخری تیرا تے آخری صبح آخری شام آخری اے کدی دیکھو ہر نانا جی ہر سانا مچیا ہویا قرآن آخری اے بابا ابراہیم دے خواب دے انتظار اسماعیل کی تذبا کی کر رہے بس گئے پر چھڑی نہیں چلی تو میں گلا کٹوڑا قربانی منظور ہوگی حسین نہ تے گردن جدا اسی تے نے اوپر نیزے پر بھی چڑھ سی اے بابا ابراہیم دے خواب دے اتدا دی میرے ذمے نظام آخری اے منصرا دے سودے دا یا نالا تیرے بیٹے نام آخری پھر سرکار نے آخری نگاہ کیتی اکھا نم ہویا روئے تو دعا کیتی ہے لالا حضور شاید حسین کی صبح تمہارا روزہ بابا تکڑا نصیب نہ ہوا تو سنا روزہ تکڑا نصیب نہ ہوا تو سرکار آنے او لکھ لکھ بارے درود و سلام کوتائی غصہ بھی نہیں تھا اسا معذرت چاہے یار زندہ صحبت باقی بس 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 بس